سعید احمد صاحب۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا۔ ٹر جاندے او غم لا کے، ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ السلام ناظرین، میں تساں نا میزبان دلپذیر الطاف چوہدری، تساں نی خدمت چ حاضر ہاں ایک نویں تے انٹرسٹنگ ویڈیو نال۔ جی تے ناظرین، اج اساں موجود ہاں راہی دانی، جتھے سپیشل قسم نے جڑے بتل گوٹ میلہ ہوئی رہیا آ۔ اساں تساں دساں انشاءاللہ بڑا زبردست میلہ ہوئی رہیا، بڑی خوبصورت قسم نیاں تے بڑی نسل نیاں اتھے بکریاں آئی دیاں۔ لیکن تساں کی میلہ انشاءاللہ دساں، انشاءاللہ مزہ آسی۔ لیکن اس تو پہلے جنہاں نہیں کیتا ساڑا چینل سبسکرائب، جلدی جلدی کرو ساڑا چینل سبسکرائب، تاکہ اساں نویں تے انٹرسٹنگ ویڈیو جڑی آنا تساں واسطے اسے بر وقت لبھی سکے۔ چلو جی، ہن جلنے اگے تے تساں تماشا دسنے آں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں، میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے، ہووے چودھویں چن دی رات، ہووے چودھویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہو۔ اپنی مکمل ٹیم دے نال تشریف لے جی، جی آیاں نو سب بسم اللہ ویلکم کرنے آں۔ ماسٹر محمد نثار صاحب، پہلوان مندوب صاحب دینا، چوہدری رضا صاحب، چوہدری حبیب صاحب ڈیری چودھریاں، چوہدری محمد فاروق صاحب، چوہدری محمد سعود احمد صاحب، تمام جناب جی آیاں نو سب بسم اللہ ویلکم۔ سواری تو اپنی مکمل ٹیم نال تشریف لے آئے۔ جی آیاں نو سب بسم اللہ ویلکم۔ چوہدری جی ساجد مغل صاحب کوٹلی۔ جناب محمد بھائی جنہاں زمین دا انٹری کروائی ہے، مہربانی کر کے سٹیج اپر پہنچو۔ جی، سب کے ساتھ جناب چوہدری کاشف مختار صاحب اپنی مکمل ٹیم دے نال، خوبصورت جانوراں دے نال تشریف لے آئے جی۔ جی آیاں نو، ست بسم اللہ، ویلکم۔ ہن گزارش یہ ہے کہ اگر کوئی زمیندار رہ گیا، مہربانی اپنا پھیرا مکمل کرو۔ جنہاں جناب راجہ قدیر صاحب، راجہ غلام عباس یو کے، راجہ قدیر یو کے، راجہ ماجد حسین، راجہ مہتاب تابی، راجہ ولید اور جناب راجہ عباس سعود احمد صاحب۔ اور گزارش یہ ہے کہ زمینداراں اگے جنہاں انٹری کروائی ہے، سٹیج پر تشریف لے آؤ۔ مبروک قرآن پاک۔ جی، جناب پہلوان محمد صدیق صاحب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، محمد نوید صاحب، رٹا ڈڈیال جی، جی آیاں، ویلکم جی۔ ماشاءاللہ جی، مفتی شکیل احمد صاحب راجدھانی۔ جی، عدنان ملک صاحب کوٹلی تو، ماشاءاللہ، ویلکم جی۔ سبحان بشیر صاحب کوٹلی جی، ویلکم۔ حافظ عبدالقادر صاحب، ماشاءاللہ جی، جی آیاں، ویلکم۔ تو پتہ یہ فائدہ ہوتا ہے، میلے ہم کرتے ہیں، لوگ جب مرتی ہیں، نقصان بھی بڑا ہوتا ہے۔ ہاں، یہ بھی بتایا۔ اللہ کی طرفوں ہے نا۔ اللہ کی طرفوں ہوتا ہے۔ وہ تو اللہ کی طرف۔ بندہ ہی مر جاتا ہے، بندہ ہی مر جاتا ہے۔ فائدہ بھی اللہ کی طرفوں ہوتا ہے اور نقصان بھی اللہ کی طرفوں ہی ہوتا ہے نا۔ اگے جو، اگے جو۔ سارے ریفریاں کولوں وہ ناں لکھایا کرو۔ امجد بابر صاحب، کاکڑا ٹاؤن جی، جی آیاں، ویلکم۔ اچھا، اچھا، تھوڑا ڈرا سا۔ مولوی صاحب، ذرا اگے آنو سلا۔ حیدر۔ ماشاءاللہ۔ بھائیا، تھوڑا ادھر آنو سلا۔ داڑھی بڑی لمی رکھی ہوئی ہے۔ داڑھی ہے اسی طرح۔ پرہیزگار بکرا ہے۔ جی۔ پرہیزگار بکرا ہے۔ ماشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ ماشاءاللہ۔ بڑا سوہنا بکرا۔ چلو، دعا۔ کتھاں نا بکرا؟ ڈمیلی۔ ڈمیلی۔ بلکہ میرپور۔ میرپور۔ میرپور نا بکرا۔ کیا ناں سرکار؟ چوہدری رضا۔ چوہدری رضا، میرپور۔ بڑا سوہنا بکرا۔ تے دوئے بکرے نے۔ پوچھنا۔ اے دوستا پچھنا ہے، کیا پچھنا ہے؟ میں نا سارے ناظرین کی ٹکر مارنا۔ اتھے ٹور شو جی، جیڑے زمیندار پچھے ہو جی، مہربانی کرو، سٹیپ بائی سٹیپ۔ جی، رضوان جانی آف رٹا، جنہاں دا بکرا گراؤنڈ دے وچ موجود ہے جی۔ ماشاءاللہ جی، اپنے بکرے دی آمد تے 500 روپیہ حوصلہ افزائی جی، بہت مہربانی، بہت شکر۔ شکر اللہ، اور سناؤ، کیسے مزاج ہیں؟ کامل میں بے پیر نہیں آں۔ اوہدی زلف حصیری وچ خوش بہتا، جگہ جگہ اتے میں اسیر نہیں آں۔ او دولت منداں نوں میرا سلام فاروق، میں غریب آں پر بے ضمیر نہیں آں۔ جی تے ناظرین، ساڑے نال بھائی ہور موجود ہن، جیڑا اے میلہ کرائی رہے نے، اس وچ اساں انہاں نال موجود ہاں تے اساں انہاں نال گل بات کرساں۔ بھائی، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ بھائی، کیا ناں تساں نا؟ جی چوہدری شمس۔ چوہدری شمس صاحب، کہ ماشاءاللہ تساں میلہ کرایا، بڑا خوبصورت میلہ کرایا۔ اساں ساں پہلے تساں مبارکباد پیش کرنے آں۔ خیر مبارک جناب۔ تے اساں کی اے دسی کرو کہ اتھے کتنے ٹائم تو اے میلہ ہوئی رہیا؟ اے سر، اے ہن تیسری دفعہ میلہ ہویا۔ اگے دو دفعہ کرونا نی وجہ تو اے میلہ کینسل ہوئی چکیا۔ تے ہن تقریباً 2 سال تو بعد مڑی کے دوبارہ ہویا اتھے۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے دسو کہ اتھے وچ کیڑے کیڑے قسم نے مال ہونے نے؟ زیادہ تر بکریاں نا میلہ ہونا یا دیگر بھی جانوراں نا میلہ ہونا؟ نہیں سر، اتھے صرف بکریاں نا میلہ ہونا، کھاریاں نسل ہونی ہے، ایک بھلوال نسل ہے، او ہونی ہے۔ جے اس دو نسل نیاں بکریاں اتھے اچھنیاں میلے وچ۔ صحیح ہو گیا۔ تے اے دسو کہ کتھوں کتھوں اتھوں بکریاں اچھنے اتھے؟ اے سر کشمیر وچوں وی اچھنیاں نا، ٹھیک ہے، پاکستان وچوں وی سارے بندے اتھے اچھنے نا۔ اپنیاں اپنیاں بکریاں گھنی کے، جانور سارے گھنی کے اچھنے نے اتھے۔ تے ماشاءاللہ تکی کنو کتنی سوہنی رونق لگی ہے۔ صحیح ہے۔ تے جی تے ناظرین، جس اساں ویڈیو جی تکیا، اتھا ماشاءاللہ بڑی سوہنی رونق سی، تے بڑے دور دوروں بندے آئے نے، تے بڑے نایاب قسم نے اے جانور ہے۔ تے اے جیڑی بتل نسل ہے، اے کتھاں نی نسل ہے؟ تے اتھا اے سارے علاقے اس نا کہہ رجحان ہے؟ سر، اے بیسیکل بکری جیڑی ہے، بھلوال تو چلی ہے، ٹھیک ہے۔ سب تو پہلوں اسی کی کھاریاں نسل ہونی سی ایک، ٹھیک ہے، او بریڈنگ کراس کیتی گئی ہے۔ تے بریڈ کراس ہونے نی وجہ تو مڑی کے اسی کی ہن بھلوال نسل وی آخیا جانا، ٹھیک ہے، ایک کھاریاں نسل ہے، او وی آخیا جانا اسی کی۔ اے بھلوال تو چلی ہے۔ صحیح ہے۔ تے اے دسو کہ جیڑی خاص مثلاً سارے توں پیور بتل ہے، اس نی کیا کوئی نشانیاں ہونیاں؟ سر، ہر جانور نا اپنا اپنا حسن ہے، ٹھیک ہے۔ انہاں وچ زیادہ تکیا جانا، نک تکیا جانا، ٹھیک ہے، اکھاں چیک کیتیاں جانیاں، سنگ چیک کیتے جانے۔ نک کیا جاوے، اکھاں کیا جاویں، اے تھوڑے جے دسو نا سر۔ نک جس نا زیادہ ایاں طوطے آل ہوئے، ٹھیک ہے، کمبرا نک جسی کی آخنے ادھر، ٹھیک ہے، اکھاں بلیاں وین، کن لمبے وین، ٹھیک ہے، کلر سوہنا ہوئے، پچھے پوچھڑی چھوٹی ہوئے، تے پچھے بال پٹاں چنگے وین، اس بکری کی اتھے جیڑا نا زیادہ پاس کرنے، رکھنے، شوق کرنے اس بکری نا اتھے۔ صحیح، تے تساں وی بکریاں شکریاں رکھیاں وا؟ جی ماشاءاللہ رکھیاں۔ کیا کچھ تساں رکھے؟ جی ماڑے کول ماشاءاللہ ایک بکرا آ بڑا، تے چھ ست بکریاں نا اپنیاں، بکرا آندے اسی اتھے نمائش اپر۔ ایک ہور بھرا موجود ہن، تے اساں انہاں نال گل بات کرنے، انہاں اتھے میلے وچ آئے ہن، اساں انہاں کول پچھنے آں، بھائی تساں میلہ تکیا کیا جاتا گیا؟ بھائی ناں کیا تساں نا؟ سفیان احمد۔ بھائی کتھاں گھر تساں نے؟ چوک صاحباں۔ چوک صاحباں تو تساں آئے ہو اتھے، تے تساں میلہ تکیا کیا جا لگا؟ میلہ اچھا کرایا نے جی، سوہنا کرایا نے، زبردست میلہ ہویا۔ مزہ آیا؟ مزہ آیا جی۔ اچھا۔ ساڑے نال ایک ہور بھائی ہور موجود ہے، اساں انہاں نال گل بات کرنے آں تے انہاں نے تاثر جاننے آں کہ اے میلے وچ آئے، انہاں کی میلہ کیا جا لگا۔ بھائی السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی کیا ناں تساں؟ نبیل۔ ماشاءاللہ، کتھاں گھر تساں؟ ماڑے گھر ہن چوک صاحباں۔ چوک صاحباں۔ تے اتھے آئے ہو، بڑی اتھے پبلک سی، بڑے اتھے خوبصورت جانور سن، تساں نے کیا تاثرات ہیں؟ ساڑے یہ تاثرات ہیں کہ جناب، یہ تو کوئی ایک شوق ہے اور پیغمبری پیشہ ہے، ٹھیک ہے۔ تے لوکاں کی کچھ بکریاں آندیاں نہیں تھے، تے کچھ ویسے تکنے دے آئے نے۔ تے جے ہن تکنے دے آئے نے، انہاں کی بھی شوق پئی گیا، ٹھیک ہے۔ تے تساں تکنے دے آئے ہو یا بکری آندی ہے کوئی؟ نہ، نہ، اساں آندی کونی، اساں رکھیاں ہیں، پر اساں آندیاں کونی۔ اگلی واری آنسو، کیا دل ہے سنو؟ نیکسٹ آنساں۔ پکی گل ہے؟ پکی گل۔ اے بھائیو تکی کنو، اے آئے نہیں تھا میلے وچ، لیکن انہاں کی شوق پی گیا، اے آنے کو نیکسٹ میں آیا نا، میں بکری اتھا لازمی۔ جی تے ناظرین، میلے وچ موجود ہاں تے ماشاءاللہ تکی سکنے ہو، بڑا تگڑا تے سوہنا بکرا آیا ہے۔ بکرا آیا کہ پتہ لگنا کوئی بلا کھلتی ہوئی ہے۔ تے تکی تے ایک باری دل بھی متاثر ہونا، ماشاءاللہ بڑی خدمت کیتی ہے چاچا ہوراں، تے اساں چاچا ہوراں گل بات کرنے آں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ خیر جناب، دعا۔ کیا ناں سرکار تساں نا؟ میرا نام منظور پہلوان تو پکار دین میرا نام۔ تے کتھا نا تعلق ہے تساں؟ کتھوں آیا بکرا؟ میرا دینے نال۔ دینے تھوں آیا بکرا، ماشاءاللہ۔ تے کیا بکرے نا کوئی ناں رکھے؟ جی نہ، کونی ناں۔ اس نا ناں بکرا ہی ہے؟ بس یہ بکرا ہی۔ اچھا جی، یہ بکرا ہے تے اے جڑا ہے، شیرو ہے، انشاءاللہ شیر ہے۔ ستویں سال چ دا پیر جا رہا ہے تے انشاءاللہ اجے تک بڈھا نہیں ہویا۔ 7 سالاں ہوئی گیا لیکن بڈھا نہیں ہوئی گیا۔ یہ شیر ہے، اللہ دے حکم نال شیر۔ تے کیا خوراک کھوالے ہو اس کی؟ جی، خوراک بڑی ہے سی، 3 کلو دودھ ہے، 2 کلو چھولے، پٹھے شٹھے لادا، اور خوراکاں بتھیریاں نال دی، ٹیکہ دوائی سارا کچھ نال چلدا۔ صحیح، تے اے کوئی خاص نسل ہے؟ جی، یہ نسل ہے۔ کیڑی نسل ہے؟ جی، یہ بلوال نسل انہوں آدھے نے۔ بلوال نسل ہے۔ بلوال تو آئے، بلوال تو انہاں نا مطلب ہے بکریاں، بکرے اساں اتھوں لیاندے نے، پھر یہ نسلاں اساں ابو ایجاد کیتیاں نے، اور ہے جا۔ تے اے دسو کہ اس نی قیمت اس ٹائم کتنی کو سی؟ جی، اس دی قیمت بڑے بڑے لوکاں پیسے لائے نے، تے اپنے منہ لائے نے، میں مل نہیں کیتا کسے کے، بالکل۔ ایک دن بھی مل نہیں کیتا۔ ویسے یہ میں 3.5 لاکھ بھی روپیہ آکھیا نے، 4 بھی آکھیا نے، لیکن میں نہیں دیتا۔ تو نہیں بیچیا؟ بچپن چ جے 1 مہینے دا 70,000 روپیہ اس لا آکھیا نے، 9 مہینے دا 1.5 لاکھ آکھیا نے، 1 سال دا ہویا 2,25,000 روپیہ آکھیا نے۔ اپنے منہ آکھدے رہن، میں نہیں کسے کولوں منگے۔ ویسے کوئی کتنا کا ہے تے تساں یہ بیچی اور سو؟ جی، ہن او پٹھا اس دا تیار ہو گیا ساڈے کول، تے ہن بیچاں گے اگوں۔ بس یہ نمائش آخری اس دی، اے سنگی ہے، انہاں کول آونا ہے اساں ضرور۔ تے اے بکریاں واسطے یا قربانی دا یا کس طرح؟ بکریاں واسطے۔ جی، جی، اس تو اساں نسل اپنی بریڈ جڑی ہے، بکریاں بکرے گھراں دے رکھدے ہیں۔ ٹھیک ہے۔ جی، میں اج تک مل بکرا نہیں لیا، یہ میرا انشاءاللہ پنجواں چھیواں بکرا ہے۔ تے 7 سال، 8 سال، 9 سال تک میں رکھدا۔ میرے گھر دے بکرے ہنڈدے نے، ہر بکرے دی ضرورت نہیں 3 سال تو اوپر۔ اے جتنے اتھے بکرے آئے نے، ایک بکرا اس تو 1 سال بڑا ہے انہاں چ۔ ایک بکرا صرف، باقی سب بکرے 3.5 سال وچ نے سارے۔ اجے انہاں چ بڑھ کے اللہ دے حکماں نال مقابلہ کردا پیا۔ صحیح۔ تے اے اس نی داڑھی وی، اے پکھا اس نا بڑا تگڑا آ، اے کیا اس نا راز ہے؟ جے اے راز ہے کہ اے اس دی نسل وچ ہے، اے دی نسل وچ آ رہا ہے۔ اے جی، اے تکی سکنے ناظرین، اس نا پکھا تھلے کتنا سوہنا ماشاءاللہ تے کتنا تگڑا ہے۔ یہ جد پتہ لگنا کہ دنداں نا ہونا۔ جی ہاں، اے گل ہے۔ جی ہاں۔ صحیح۔ جی تے ناظرین، تساں تکی سکنے ہو، ماشاءاللہ بڑا سوہنا بکرا چاچے ہوراں نا۔ اس نے کن تکو، تے مڑ تے اس نا پکھا تھلے تکو، نکورا تکو، تے مڑ تے پچھلی جت، چفر، سارے نمبر اس نے وچ۔ جی تے ناظرین، ایک اور ماشاءاللہ بہت تگڑا بکرا آ، پتہ لگنا ہی نا بکرا نہیں، کوئی ہور ہی شے آ۔ تے تکی سکنے ہو شیر رنگ نا ماشاءاللہ نواب نسل نا بکرا۔ تے ماڑے بھائی ہور موجود ہیں، اساں انہاں نال گفتگو کرنے۔ بھائی السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب۔ کیا نام سر؟ رضوان جانی، رٹا۔ رضوان جانی، آف رٹا۔ رٹا۔ ماشاءاللہ، رٹا ڈڈیال۔ تے اے دسو کہ اے بکرے نی کیڑی نسل ہے؟ بلوال کھاریاں مکس ہے۔ بلوال کھاریاں مکس ہے۔ اچھا، مکس نسل ہے۔ تے اے دسو کہ اس وچ تساں اس نی خدمت کیتی ہے، کتنے ٹائم تو تساں کول ہے تے کیا کوئی تساں اس نی خدمت کرنے ہو؟ میں آندیا واں 1 سال ہوئی گیا۔ جی۔ تے کیا کوئی خدمت کرنے ہو اس نی؟ خدمت دودھ، سیب اور خوراک، پتر شتر سارا کچھ بنا۔ صحیح، صحیح۔ یہ سیب کھانے والے جناب عالی، دودھ شودھ پینے والا نواب ماشاءاللہ، تاکہ کنا بچہ انہاں پالیا ہوا، کتنے خوبصورتی نال اس کی نوالیا توالیا نے ماشاءاللہ۔ تے اے دسو کہ ہانگنا کیاں آ؟ گرمی نی وجہ تو۔ گرمی زیادہ ہے؟ جی ہاں، گرمی ہے۔ تکی سکنے ہو جی، گرمی ہے، لیکن اس احساس تکی سکنے ہو کہ جانور بھی کرنے۔ تے اے دسو کہ اس وچ کوئی خاص نسل ہے یا؟ خاص، خاص، خاص ہی تو تاں رکھیا جناب۔ اچھا۔ کیا خاصیت ہے اس نسل وچ؟ یہ خوبصورتی بہوں ہے، نک سوہنا ہے، اکھوں بلی آ، سنگ سوہنے، پٹاں جال چنگے، چوفڑی نکی ہے۔ ہاں، ویٹ اچھا ہے۔ صحیح۔ جی۔ اے تکی سکنے ہو ناظرین، بغل زیادہ۔ پکھا بھی تکی سکنے ہو، بغل باقی اکھاں بھی تکی سکنے ہو، نکوڑا بھی تکی سکنے ہو، تے مڑی تے جت بھی اس نی تکی سکنے ہو پچھے لتاں پر۔ تے اے دسی یارو کہ اس نی کتنی کوئی مالیت ہوسی؟ مالیت شوقے نا کوئی مل نہیں سر۔ اچھا۔ ہاں، میں ویسے میں آندا سی 3 لکھ نا۔ آندا اس نے 3 لکھ سال پہلے۔ جی۔ تے اس نا مطلب ہن وی ریٹ ودھی گئے ہوسن۔ ویسے ہی عمران خان نی حکومت ہے۔ ریٹ تے ویسے ہی ودھے وے۔ ہن تے میں ہن 7 لکھ نا پجی گیا۔ میں تے کوئی 7 ہی دینا دینے۔ اچھا جی، اے 3 نا انہاں آندا سال پہلے، لیکن ہن آنے کہ میں کوئی 7 لکھ دے تاں وی نہ دینے۔ جی سر۔ اچھا، تے جی تے ناظرین، اے تساں تکیا ماشاءاللہ بڑا خوبصورت بکرا۔ اے اجے مزید وی اتھے میلے وچ بکرے موجود ہن، اے وی انہاں وچوں ایک بہت ہی سوہنا بکرا ہے ماشاءاللہ۔ تے اللہ کرے کہ اس نی تے اس نے مالکاں نی زندگی وے تے خوب پھلن پھولن۔ تے جی تے ناظرین، اے ویڈیو تساں تکی ہے، ماشاءاللہ بڑا خوبصورت میلہ سی اتھے۔ تے میں تساں میزبان دلپذیر الطاف چوہدری اس نال ہی اجازت چاہساں، میں دیو اجازت، اللہ سوہنے حوالے۔